ਵੱਧ ਤੇ ਲਾਣੇ ਝੂਠੇ ਮਰ ਜਾਣੇ ਝੂਠ ਬੋਲਿਆ ਦੇ ਲਾਣ ਕੇ ਰਾਜੇ ਜਿੱਤ ਗਏ ਸਾਰੇ ਚੋਰਾਂ ਦੀ ਹਕੂਮਤ ਚੋਰ ਇੱਥੇ ਇਕੱਠੇ ਹੋਏ ਨੇ ਮੈਂ ਸਾਰੇ ਚੋਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦੇਣਾ اور جو اس کے ساتھ ہیں وہ حرام کی اولاد ہیں جو یہ سب ڈاکو بنے ہوئے ہیں یہ ہمارا خون پی رہے ہیں یہ لوگ انشاءاللہ یہ دیکھیں یہ جمہوریت کا جنازہ ہے بڑی دھوم سے نکلے